وترو سنبت عب ساعة زي عبيت هاجراون في التعميتات حيزات لكم بتقرب مرباب صوم زي ساعة أخيل الله سلامتنا تقبلوا خبركم تعزبتنا أقدمنا كسفت أمي مربنا نمكتالكم بخبرنا عدمنا بغند في التعميتاتنا وش تحقنكم في اللمينا سنة مكتتال كوليج سنة فلتقتن تكنولوجي بحري 94 تمهارو بديجرين دبلومان بيت مرتي حرشان تكنيكن حجازن بيت مرتي سنة كنت محاضرن دما بتغلى الله 307 تمهارو بسيرتيفيكيت عمريغان كوليج سنة فلتقتن تكنولوجي بحري بعودتات مهندسنا بحري هابت عصان بيا تكنولوجي كاميرا مصنحة 26 دقيقة نستيز ركبهم 94 تمهاريو نمبل عسد حدا جزيو أمريقو أبتي نايم مرقسنا سرعات منستر أبت بحري أبزس معقال سقطات بحرنا بقبو أبتق من موعال عبيا قلبة وهيبو أبصر حلو زل أوان أبكي لو عقم سبز قبر وفري نايك قدامنات كم زخونة بمحبار كوليش نفلتاتن تكنولوجي بحري زي السلاسل زلو نتفتاتن ناي زمر أيا كم زخونة أبريهو دين نايت كولج بوغانو تكولج أبز عمت زي أستاذ كلتا 230 تمهارو بديجري لعلم 230 دما بدبلوما كامير كم زحقه تصادفو دك أنستيو دما 500 بس يحمل الله بمبره عينتن درجان تمرتن من محياش كادس أنحس عري زت رابعو سيتيه بكم زلو قليسو إذا كم زيلون كله بيت تمرت حرشان تكنيكن حجاز بربعة عودتات نغلط عمد زمارتهم سسان حموشتن دك أنستيو زركبهم 128 تمهارو أمريقاهم تمرقتي 20 كلتن بأجرو ميكانيك 30 شوعتن بسنة انسسا 30 شوعتن بسنة أتكلتي 30 كلتن دما بسنة معقب حمدن ماين لمعت من سنن استمهاريام أبا تمازس على في الصامي بيت مرتسنا كينة محبر بتشعات عودتات مالت بأوتو ميكانيك سنة انسا ندفي إلكتريسيتي دراوليكو حافش أو صرحة حاسين إلكترونيكس قياسان صربت عنصيتن نغلط عمت بكل حسابا قبرن كتمر من صنحات 46 دقيقة نستزركبهم 179 تمهارو بالسيرتيفيكيت أمريقا محبر بيت متحفتن حبرتان إيرترا بتشعة سنة أبسمرا ربعي قبائي أكأنعون أبتا أقاطامي إتمحبر أمن داف بوليسن ممرحن أبيات متحفتين نقنتاتن زد هسس مصنعتا أمكياد مياو سلطنا أمهاب ديجيتالاو بيت نبابا متأتتاو كماوي أبيات النباب أم مسسان كم أونة عودة زملكة تمرتي بدرجة ديجرا أم مجمار عبا أصواتو كم زجبرة تجليتو. بريزيدنت محبر بقدعة مس كل بدهاتاتو محبر أم مسفح أبيات النباب مسسان مياويان أبيات النباب مزرقح متحفتي مسنا دقدست تحفات مخص قاس بهال النباب أتوكيرو كم زنت تفتايزا من إسيات أبتا عودة أحدي رموزلو قداسة فنام زبرخ مخانا أبريها. أبتو قبائي حافشاو تسابتساب محبر تسابتساب فاينانسا من قصقاس أوديت تسابتساب نتفتات محبر أبزوباتات ممراتن من محياش قوام محبر اتكاتات الكوميتا كمون مقلت أبالا ورشان حقا مداين كقربن كله نمحبر اتسام محادر فاتساميت أكال تماريتا أمود أتاد مع محبر بيت متحفتن حبريتان إيرتران مرد أتحبرت السب أب أقداسنت أبيات النبابن أكاب السنداتن كبقى مبال زي تبابع عمامي السلاسل كمزلوك حبرن كله من إسيات بحفشان مستعوديز تأساسر تمرتز أصم دماب فلاي أبركتهم كعزوز اللبوا قريبو ሚኒስትሪ ጥዕና ኣፍርጦ መሻርክቱ ኣብ ነባራት ዘይተመሓላለፍቲ ሕማማት ብምብራኽ ንምክልኻሎም ውሁድ ፃዕሪ ንምክያድ ዝዓለመ ዓውደ ዘተ ብ1213 ሰነ ኣብ ኣዳራሽ ሃገራዊ መኮስ ሆስፒታል ኦሮታ ኣካይዱ ነይሩ ብዛዕባ እዚ ሓፈሻዊ መብርሂ ንኽህበና ንሓላፊ ኣሃዱ ምርመራ ነባራት ዘይተመሓላለፍቲ ሕማማት ኣቶ ተስፋልደት ወልደኣብ ኣብ ስቱድዮና ዓዲምናዮ ኣለና فلما عدمنا بمخبار كاب سمت خطاتلت مسكنك أتو تسفلت كما تو كوننا نبارات زي تمحلال في حمامات زبهالو عينوت يوم كابتن كالوت زي تمحلال في حماماتك بمنتهي في الليل جمرتا كم تشو مام زحبرو نبارات كنبل كلنا أخذ الجزء أقد مام معبول زي كونه نوح جزء زوست نخ معبول مو أبستفر عليه وانات بأكوب وتيت مع بيلهم كان زي نجارات زي ويزحمامات زي أكلات كم زمع بالجرم نستفعل على تجمعات زمتو
ጉድለት ዝተፈላለዩ ቀመማት ይኹን ማዕድናት ይኹን ወይ እውን ነዝዕታት ኣብ ኣካላት ዝፍጠር ብኡ መጠን ዝመፁ ሕማማት ምዃኖም ካልእቲ ዘይተመሓላለፍቲ ዘብሎም ምኽንያት ከዓ ካብ ሰብ ናብ ሰብ ወይ ካብ እንስሳ ናብ ሰብ ዝመሓላለፍ ዘይኮኑ ኣብቲ ሰብ ባዕሉ ዝምዕብሉ ምዃኖም እዩ ማለት እዩ ስለዚ እዞም ሕማማት እዚኣቶም በዓል መን እዮም እንተደኣ ክንብል ከድና ከዓ እቲ ቀዳማይ ኣብዚ እዋን እዚ ብዝርጋሕኡን ብዓብላልነቱን ፍሉጥ ዘሎ ሕማማት ልቢ كم كل حمامات لبن كم أون وقعي حنقول مالتيو كم أون سراور دم تخلأي حمام منشرة تي سالساي حمامات عقد سرعة مستنفاس كم على أزمة كم كله سالساي كا من رابعي كا خم حمام شكوريا مالتي سلزم حمامات زياتهم تم عبيته ويكأنه برات زيتهم على حمامات تبعهم مستقصيهم مالتي نحاف شاوت أنكتاتهم ملكتاتهم من صعبيناتهم من أمريكا كانت هافريتات تبنا فلويناتهم بمنطر ذا صعوبات عنا وتقامات خمي قلت قال قابتهم أنكتات نمزرزار ترى أخوينه تنبخون وتشيتون تقدماي أنك ويك أزعبا نايزو حمامات زياتهم تبعهم تقصي بزي أنك إذا كمان تزبزحه ويون درجة شوعة 3 مليون ذا أكل سب أب عالم تدارينا بزي حمام زي بزي با نجارات زي وسيدو يموت مالتي كلا أي الكلاوي مسته كم كلا أي تزعبي تنكي حمام نايز تنكي نايزو حمامات زياتهم تبع لي تقص مالتي كم سال سايكا أكلاهم قصاص زي مكيال إذا كمتي ويرفع تبع لي زوع مالتي زون كم سال سايك كم رابع كا جبو مجبي ويون مجبن أما جاجبان زي مختال زي كم رابعي تنكي نايز حمامات زي يوسد مالتي كم حمشايون كم توساقي قالوا كم سقطي وينشق أزبل جن تم 4 قندي زياتهم مالتي ملكتاتهم من صعبيناتهم من كان هو ملكتاتهم كم عينة حمام يفعلالي أزي عينة ملكت زي أبز حمام زغي الله خطب لان تقولون كأت حمامي نوعلو نفتي ملكت كوز ده كذا خير ماله سلازي فلي ملكتات سلازي بلوم يوم أبز وانزي توم كندي أتقدم تجارم زلون مكل خالو مالتي سلازي توم نزي أتقدم تجارم زلوا خا نبز صعبينات زي خمسة خا يخلو بزح صعبيناتون خمسة يخلو مالتي قال خابتهم صعبينات انت دارلنا أبتي سب أبوي توم حلقات مالتي استفعله كم وقع حنقول كم شيء يخلو دخام لب كم شيء يخلو استفعله رخصتهم كم شيء يخلو ومقراط أكلات ويون أبتي استفعله في لايك أكلات نار حيوز ركب زلوا قبل بريح خيد مالته كم بعد محور أو مقراطون زمت الله خلو استفعله زمت الله إذا ترى زي كنا جنفت محبر قطباوي مدايات ناتون قليل نجار يكون المغنيات حدث بنزحمم كابت ولك أسب جميل حساب هاجر استفعل عليه صلواتات الله مالتي مغنيات سبزي ننفسه قديلوس نتيا سدراون بتصبق أي كان خنان ناتو توات سلز قد دلنا هاجر ون بستفعل عليه مغنيات مدايات بمهاب ديو بمعدق ديو استفعل عليه حكمناوي نجارات مجبر بزحوت أي تاسلز جبر أزي عبي هاسي الله مالتي كنا خلهم كنا خلهم هو زحمات زياتهم كنكال خالهم نخلينا جن تنايم كل خال عقمي كم تزيد لا يكونن إذا خا أمنتاي سلازم مركز مالتي أفتو ولك أسب سلم لازم مركزي ولك أسب كلا خالهم يخيلي تم كل خالو جن أو بتصنع أنت أتكبروه كلا خالهم يخيلي معناته كم بعد شكوريا حمامات لبي كمون عقو سرعة مستنفاس في اللاي زياتهم كباب 700 تاوت كنكال خالهم نخلينا معناته أبميلا من نابرانايم زمركوس مالتي سلازم يلا من أورنا يتسب انت دا قرعي كوينو نزو حمامات زياتهم كلا خلهم يخيلي أما يشرو يقرب زي أقم أما يشرو ون كلا خلهم يخيلي كسب 6% وي كسب 5 زلوا مالتي إذا كلا خلهم يخيلي جن تزعبي أنا جر كلا خلهم علىنا كنت خنا أم كل خلهم تراي كنوسن جن يبلنا حدا نجر مس حامس انت خجبر خلالون ناتو زعبي نجر سلازلو حدا سب حميم مالت بوجر ودي مالت هيكون سلازي أم كل خال ترايون أديهم ناخن سرح يبلنا مالت ونياتو أم كل خالو بقول نجر حلف ترى الكان يتي حمام نايم تحسن خلو سلازلو كلا بتعودوا زت تصعد كتزارب كارلو قداي مكل خالن ممكن خانين ينيرو زعبازي انتي حبريتات سبنا زوم حمامات زياتهم كما جرنا مجمرتا انتاينتهم كنفلطو انتاينتهم فريتنا خا اتي ناتهم طنقتات كنفلط ملكتات كنفلط اتحقاقهم كنفلط قال اموداتا خا تي زمصو صعبينات زختلو وي انت كومبليكيشن يلنا نطقسو نز فليتنا املك كل خالهم كنتاي كنغبر كنكلالنا زبل نتم تساتفتي بزحي مالت غزي وسيدو دتغبره
ስራሕ ነይሩ ሕጂ በቲ ዝተገብረ ስራሕ እውን ገለገለ ነገራት ውጽኢታዊ ክኸውን ነይሩ ክብል ይኽእል ምክንያቱ ብዙሓት ካብቶም ዝተሳተፉ እንታይ ክገብሩ ከም ዘለዎም ድሮ እውን ናብ ብመን መልእኽቲ ከሕልፉ ከም ዘለዎም ድሮ ውጽኢታዊ ምዃኑስ ዳርጋ ሪእና ክንብል ንኽእል ማለት እዩ ዕላማ ናይ እዚ ንኽልተ መዓልታት ዝተኻየደ ዓውደ ዘተ እንታይ እዩ ነይሩ ውጽኢቱ ኸ ብመንፅር ኣገዳስነቱ ከመይ ይግለጽ ውጽኢታዊ ነይሩ ክብል ይኽእል ምክንያቱ ካብ ምንታይ ኢና ክንሪኦ ንኽእል ከም ውጽኢታዊ ምዃኑ ገለ ካብ ተሳተፍቲ ክሳብ ከምዚ እንተደኣ ኮይኑስ ንምንታይ ናብ ህዝቢ ዘይዝርጋሕ ብዙሕ ኣስተምህሮታት ዘይግበር ወይ እውን ብዙሕ ፃዕሪ ዘይግበረሉ ብዙሕ ወጻኢታት ዘይግበረሉ እዚ እናኾነ እናተፈልጠስ ብዙሕ ሓልክታት ወይ እውን ሳዕቤናት እናምፅአ እንተደኣ ዝፍለጥ ኣሎ ኮይኑሲ ብሓፈሻ ብምሉእ ህዝቢ ክፈልጥ ስለ ዘለዎስ ብዙሕ ጎስጓስ እንተዝግበር ዝብል ብዙሕ ዘረባታት መፅኡ እሱ ጥራይ ዘይኮነ ከዓ ብፍላይ ነዞም ከም ጠንቅታት ኢልና ንጠቕሶም ዘለና ከም በዓል ሽጋራን ኣልኮላዊ መስተን ዕቱብ ምክልኻል ወይ ምቁፅፃር ክግበረሎም ክኽእል ኣለዎ እንተደኣ ከምዚ ኮይኖም ስለዚ እዚ እንተደኣ ተገይሩሎም ከዓ እቲ ኣቐዲምካ ትገብሮ ዘለካ ምክልኻል ናብ ውልቀ ሰብ ከይበፅሑ ከለዉ እንተደኣ ተኸላኺልካዮምሲ ድሓን ዝኾነ ውፅኢት ክህልዎ ይኽእል እዩ ስለዚ ሲ ንምንታይ ብዙሕ ፃዕሪ ዘይንገብር ዝብልሲ ካብኣቶም ብዙሕ መፂና እዩ ማለት እዩ ዕላምኡ እንታይ እዩ ነይሩ እቲ ቀንዲ ዕላማ እንታይ ብሓባር ወይ እውን ብሽርካ ኮንካ ውሁድ ስራሕ ምስራሕ እሞ በውህድ ስራሕ ምስራሕ ከዓ ነቲ ክግበር ዝግብኦ ወይ እውን ኣብቲ መወዳእታ ክመፅእ ኢልና ሓሲብናያ ዘለና ሓደ ከም ኮሚቴ ሃገራዊ ውሁድ ሃገራዊ ኮሚቴ ነዞም ዘይተመሓላለፍቲ ሕማማት ክቆሙ ኢልና እንዲና ሓሲብና ዘለና ስለዚ ነዚኣቶም ክቆሙ ተኮይኖም ግን ኣቐዲምና ኣፈናዊ ትምህርቲ ወይ እውን ኣስተምህሮ ክወሃብ ስለ ዘለዎ ነቶም ትካላት መሻርክቲ ማለት እዞም መሻርክቲ እዚኣቶም ሕጂ መንግስታውያን ክኾኑ ይኽእሉ ዘይመንግስታውያን ክኾኑ ይኽእሉ ብዝተፈላለየነ ንዓኣቶም ዝምልከቶም ከዓ እቲ ስራሓት ክዓምዎ ስለ ዘለዎም ኣፈናዊ ትምህርቲ ንዓኣቶም ተዋሂቡ ነይሩ ማለት እዩ ካብቶም ዝተለዓሉ ዛዕባታት እንተትብርሃልና ኣቶ ተስፋለት ዝተገብረሎም ዘተኻ ከመይ ነይሩ ኣብዞም ሕማማት እዚኣቶም ዘተኮረ ነይሩ እንታይ እዮም ዞም ሕማማት እዚኣቶም እንታይ ከጽልዋ ኣለዎ ኣባና ኣብቲ ውልቀ ሰብ ጥራይ ዘይኮነ ብሃገር ደረጃ እንታይ ነይርዎም ስለዚ ነዞም ነገራት እዚኣቶም እንታይ ክንገብር ይግባአና ስለዚ ነፍሲ ወከፍ ጽላት ትዝግባእ ስራሕ ምእንቲ ክንሰርሕ ከዓ እቲ ዝግባእ ስራሕ ክሰርሕ እንተኮይና ከዓ መጀመርታ ክትፈልጥ ስለ ዘለዋ በቶም ወከልቲ ተባሂሎም ዝመፁ ንዓኣቶም ገለ ትምህርቲ ሂብካ ንዓኣቶም ንምስታፍ እዩ ተባሂሉ ነይሩ ማለት እዩ ተሳተፍቲ ናይቲ ዓውደ ዘተ ኣብ ምክልኻል ናይዞም ሕማማት እንታይ ትፅቢት ይግበር ኣሎ መጀመርታ ንሳቶም ኣፍልጦም ክዕብዩ እቶም ተሳተፍትን ባዕሎም መጀመርታውን ኣፍልጦም ክዕብዩ ኣፍልጦም ምዕባይ ጥራይ ዘይኮነ ግን ናፍታ ዝሰረረቶም ትካል ወይ እውን ኣሃዱ ከዓ ናብኣ ከይዶም እንታይ ተገይሩሎ እንታይ ክግበር ክኽእል ኣለዎ ኣብቲ ትካሎም ወይ እውን ኣብቲ ሚኒስትሮም ወይ እውን ካብኡ ንታሕቲ ዘለዋ ፅሕፈታት ናቶም ክሰድዎ እቲ መልእኽታት ከመሓላልፉ እሞ ብኡ መጠን ከዓ ኩሉ ክሳብቲ ኮማዊ ሰረት ስራሕ ንክስራሕ እዩ እቲ ዕላማ ነይሩ ማለት እዩ ከምዛ ቅድማ ኣቢልካ ክትገልፀለይ ፀናሕካ ምትካኽ ሽጋራ ምንቅስቃስ ኣካላት ዘይምክያድን ስርዓተ መጋግባ ዘይምዝውታርን ካብቶም ቀንዲ ጠንቅታት ምዃኖም ገሊፅካለይ ፀኒሕካ እቲ ክግበር ዘለዎ ብልክዕ እንታይ እዩ ኣብዚ እንታይ እዩ እዞም ከም ቀንዲ ጠንቂ ሕማማት ጠቂስናዮም ዘለና ምትካኽ ሽጋራ ኣልኮላዊ መስተ ምስታይ ማለት እዩ ኣካላዊ ምንቅስቃስ ዘይምዝውታር ከምኡ እውን ቁሩዕ መግቢ ዘይምምጋብ እንዲና ዘለና መግብና መጋግባን ከዓ ዘይምኽታልና ዘለና ነዞም ነገራት እዚኣቶም ከዓ ሓደ ኣብ መጀመርታ ነቲ ሽጋራ ወይ እውን ሽጋራን ውፅኢቱን እንታይ ክትገብር ክትክእል ኣለካ ኣፍልጦ ህዝቢ ኣዕቢኻ ካብ ሽጋራ ውፅኢት ወይ እውን ጥዕናዊ መክሰብ ስለ ዘይትረክብ ብዓቢኡ ነታ ሽጋራ ወይ እውን ናታ ውፅኢት ክትጥቀመላ ከም ዘይብልካ ምእማኒ ወይ እውን ናብ ውልቀ ሰብ ደረጃ ንምብፃሕ ማለት እዩ ከምኡ እውን ኣልኮላዊ መስተ ካብ ኣልኮላዊ መስተ ንረኽቦ መክሰብ የለን እንትርፎን ገንዘባዊ ወይ እውን ፋይናንሻል ኣታዊታት ተዘይኮይኑ ካብ ኣልኮላዊ መስተ ዝርከብ ታሽሙ ወይ መክሰብ ወይ እውን ንኣካላት ጠቃሚ ዝኾነ ነገር ስለ ዘየለ ምክንያቱ ጠቃሚ ነይሩ እንተዝኸውን ሓኪም ኣዘዘልና ነይሩ መስተ ኢሉ ኣዘዘልና ግን ኣብዚ እዋን እዚ ግን መስተ ወይ ኣልኮላዊ መስተ ኣዝዩ ጎዳኢ ምዃኑ ኣብዚ እዋን እዚ ተገሊጹ እዩ ብብዙሕ ወገናት እውን ይግለጽ ኣሎ ስለዚ ከም ስለ ዝኾነ ከዓ ኩሉ ሰብ ኣልኮላዊ መስተ ተጠንቂቑ እንታይ ክገብር ከም ዘለዎ ክፈልጥ ክኽእል ኣለዎ ስለዚ ኣልኮላዊ መስተ ንኣካላት ኣገዳሲ ከም ዘይኮነ ጎዳኢ ከም ዝኾነ ክፍለጥ ኣለዎ ማለት ስለዚ ነዚ ፈሊጡ ከዓ ሰብ ከተግብሮ ክኽእል ኣለዎ ካልእ ኣካላዊ ምንቅስቃስ ተደኣ ኮይኑ ኣካላዊ ምንቅስቃስ ነፍሲ ወከፍ ሰብ ብውሕዱ ኢና ንብሎ ولا حتير كوا تقول بوحدو فرق ساعات بمعالتك كتجبر كم زلوا إذا بمتجبر كأن تستمجبه كحق كم زخيل أتي مصنعات بوزح زحبر الله مالتي توسخي أب مجاب ويون أب مجبنا مجاب بانك نزارم ترى أخينا نفسه كبسب زمجبه مجبخ فلت
ኣመጋግቡኡ ፈልጥ ማለት እዩ ስለዚ ዝምገቦ ምግቢ ፈልጥ ከሎ ክንብል ከለና እንታይ ማለት እዩ ንሱ ዝምገቦን ዝሕቁቆን ከመጣጥኖ ክኽእል ኣለዎ ተዘይኮይኑ ልዕሊ መጠን ተመጊቡ እሞኻ እቲ ንጥፈታት ዘካይዶ እንተዳ ውሕድ ኮይኑ ልዕሊ ዓቐን ኣብ ኣካላቱ ደሪብሎ እዚ ልዕሊ ዓቐን ተደሪቡ ዘሎ ኣካላትኻ ኣብ ዝመፅእ እዋን ንዕኡ ጠንቂ ሕማም ምዃኑስ ክፈልጥ ክኽእል ኣለዎ ማለት እዩ ካልእ ኣብ ህዝባዊ ቦታታት ምትካኽ ሽጋራ ዝኸልክል ፖሊሲ ተግባራውነቱ ምርግጋፅን ኣባውታ ስራሕ እኹል ናይ ድሕነት ረቑሒታት ምምላእን ካብቶም ኣተኩሮ ዘድልዮም ምዃኖም ኣብቲ ዓውደ ዘተ ተገሊጹ ነይሩ ንተግባራውነቶም ብኸመይ ክስራሕ ኣሎ ናይ ሽጋራን ናይ ትንባኾን ኣብ 2004 ዝወፀ ኣዋጅ ነይሩ ኣብ 2005 እውን ንኽትግበር ተባሂሉ ተኾነ ብዝተፈላለዩ ምኽንያታት ክወፅእ ወይ ክትግበር ኣይተኻእለን ኣሎ ግን እንታይ እዩ ክትግበር ኣይተኻእለን ኢልካ ሽጋራ ከተተክኽ ወይ እውን ናቱ ውፅኢቱ ክጥቀም ፍቁድ ኣይኮነን ግዜ ከምቲ ሰከንድ ሃንድ ወይ እውን ካልኣይ ኢድ ንብሎ እውን ይመሓላለፍ ስለ ዝኾነ ወይ እውን ይወስድ ስለ ዝኾነ ናይዚ እውን ጥንቃቐ ክግበረሉ ዘሎ ማለት እዩ ነብሲ ወከፍ ሰብ ከምቲ ኣቐዲምና ዝበልናዮ ካብ ሽጋራ ዝረኽቦ መኽሰብ የብሉ እንትርፎ ክሳራ ማለት ዋላ ፋይናንሻል ክሳራ እውን ኣለዎ ስለዚ ኩሉ ሰብ ነዚ ፈሊጡ ኣብ ነፍሱ ዘምፅኦ ዘሎ ጉድኣት ፈሊጡ ናብ ስድራ ቤቱ ናብ ከባቢኡ ናብ ዕሩኽቱ ናብ ማሓዙቱን ዝመፅእ ዘሎ ጉድኣት እውን ፈሊጡ ክሓድጉ ከም ዘለዎ ጥራይ እዚ ጥራይ ግን በዚ ኢልና እውን ጠጠው ኣይበልና እንታይ ዳ ክግበር ክኽእል ኣለዎ ተባሂሉ ብዙሕ ነገራት ምክንያቱ ሓደ ካብኡ እንታይ እዩ እቲ ዝሽየጠሉ ወይ እውን እቲ ዝዝርግሓሉ ከባቢታት ወይ እውን ድኳናት እውን ውሱን ወይ እውን ብዙሕ እንታይ ሽሙ ዝርግሐ ዘይብሉ ንክኸውን ካልእ ምውዕዋዕ እውን ብወግዓዊ የለን ኣብ ሃገርና ማለት እዩ ስለዚ እዚ ከምዚ ኢሳት እንዳበልና ብዙሕ ነገራት ንገብር ኣለና ኣብ ዝተፈላለዩ ህዝባዊ ቦታታት እውን ብዙሕ ፅሑፋት ይዝርጋሕ እዩ እዚ ፅሑፋት እዚ ከዓ ናይ ምትካኽ ክልክል እዩ ሽጋራ ምትካኽ ክልክል ካልእ ዝብል ብዙሕ ፅሑፋት እውን ይዝርጋሕ ኣሎ ማለት ስለዚ እዚ በዚ ጥራይ ግን ጠጠው ክንብል ስለ ዘይብልና ነፍሲ ወከፍ ሰብ እዚ ኣፍልጡ ንኸዕቢ በዚ ማለት እዩ በዞም ነገራት እዚኣቶም ዝመፀ ጉድኣት ፈሊጡ ኣፍልጡ ከዕቢ እሞ ካብዞም ነገራት እዚኣቶም ክሕረም ከም ዘለዎ ጥረይና ክንፈልጥ ዘለና ማለት እዩ ኣብ መወዳእታ ኣቶ ተስፋልደት ብተመሓላልፎ መልእኽቲ ቃል ምሕትትና ክንዛዝም ሓደ ኣብ መጀመርታ ኩሉ ሰብ ጥዕንኡ ከረጋግፅ ሰራ ኮይኑ ነዞም ነገራት እዚኣቶም ወይ ነዞም ጠንቅታት ጠንቂ ሕማማት ኢልና ጠቂስናዮም ዘለና ማለት እዩ እንተወገዶም ትዝበለፀ ትዝሓሸ ግን ነዚኦም ኣውጊድዎም ማለት ካብዚ ሕማም ዝነፃይ ማለት ክንብል ኣይንኽእልና ምክንያቱ ዋላ ነዞም ነገራት እዚኣቶም ተወገዶም ብካልእ ነገራት ሕማም ክመፀ ይኽእል ስለዚ ክገብሮ ካብ ዘለዎ ነገራት እንተደኣ ኮይኑ ሓደ ካብቲ ንብሎ ማለት እዩ ቁርዒ ሜላ መነባብሮ ክኽተል ክኽእል ኣለዎ ቁርዒ ሜላ መነባብሮ ማለት ብዝተፈላለየ ነገራት ነቲ ህይወት ክመርሓሉ ዝኽእል እወንታዊ ሜላ መነባብሮ ክኽተል ክኽእል ኣለዎ ኣቐዲሙ ከዓ ሕክምናዊ ምርመራ ክካየድ ክኽእል ኣለዎ ሕክምናዊ ምርመራ ምስ ዘካየድካ ኩሉ ግዜ ነቲ ኣቐዲሙ ኣብ ኣካላቱ ተሰሪፁ ዘሎ ሕማማት ክመፆ ዝኽእል ነገራት ኣቐዲሙ ፈሊጡ ገለ ቅድመ ኩነት ክገብረሉ ዝኽእል ነገር ክዕቢ ማለት እዩ በዚ ምክንያት እዚ ኣብኡ ከለውን ክገልፆ ዝደሊ ኣብ ዝተፈላለዩ ትካላት ጥዕና ነዚ ነገራት እዚ ንምዕባይ ብዙሕ ነገራት ተሰርሓሉ ስለ ዘሎ ህዝቢ ብፍላይ ከዓ ኣብ ማእኸል ጥዕናን ኣብ ትሕቲኡ ዘሎ ደረጃታት ጥዕናን ከይዱ መርመራ ክካየድ ይኽእል ማለት እዩ ብፍላይ ናይ ንጎ ከይዱ እውን ኣብቲ ብነፃይ ኣብዚ እዋን እዚ ሚኒስትር ጥዕና እውን ከምኡ ገይርዎ ዘሎ ብነፃ ፀቕጠደም ክምርመር ንጎ ፀቕጠደም ክምርመር ከም ዝኽእል ኣብተን ትካላት ጥዕና ሰራሕተኛታት ከም ዝፅበይዎ ተገይሩሎ ማለት እዩ ስለዚ ኣብዚ እዋን እዚ ከምዚ መርመራ እንዳገበረ ነቲ ክስታይ ክገብር ይኽእል ማለት እዩ ስለዚ ሕማሙ ከዓ እንታይ ክገብር ክኽእል ኣለዎ ሕማም ኣለካ እንተደኣ ተባሂሉ ከዓ ሕማሙ ክቕበል ክኽእል ከም ዘለዎ ማለት እዩ ሕማሙ ተቐቢሉ ከዓ በቲ ንቡር ክኸይድ ከም ዝኽእል ክፈልጥ እሞ ነቲ ሜላ መነባብሮኻ ከተግብሮ ከም ዘለዎ ማለት እዩ ካልእ ንስድራ ቤት ክሕብር ከም ዝኽእል ከም ዘለዎ ሕማም እዚ ሕማም እዚ ሕማም ከም ንቡር ሕማም ስለ ዝኾነ ይምገብ ክሳብ ዘሎ ኩሉ ግዜ እንታይ ኢና ንብሎ ነዞም ሕማማት እዚኣቶም ብኣፍ ዝኣትዉ ሕማማት ኢና ንብሎ ምክንያቱ ሽጋራ ብኣፍ ዝኣትዩ ኣልኮላዊ መስተ ብኣፍ ዝኣትዩ ምግቢ እውን ብኣፍ ዝኣትዩ ክሳብ ዝኾነ ዳርጋ ብኣፍና ነእትዎ ሕማማት ስለ ዝብል ካልኣይ ከዓ እንታይ ምስ ዕድመ ዝምዕብሉ ሕማማት እዮም ስለዚ ኩሉ ግዜ ኣብ 4 ዕድመታት ክትቀርብ ከለኻ ናብዞም ነገራት እዚኣቶም ትቐርብ ከም ዘለኻ ወይ ዞም ሕማማት እዚኦም ከም ፁልካ ከም ዝኽእሉ ፈሊጥካ እቲ ምክትታል ክትዕብን እቲ ሕማም ኣለካ ምስ ትበሃልካ ንስድራ ቤትካ ክትሕብር ንዕሩኽትካ ንመሳርሕትካ ክትሕብር እውን ትዝበለፀ ምክንያቱ ኣብ ዝተፈላለዩ ነገራት ክሕግዙኻ ስለ ዝኽእሉ ማለት እዩ ዝሃብካና ሓበሬታ ደጊመ ብስም ተኸታተልትና መስግነካ ኣቶ ተስፋለት ይቐኒልና ኣነ እውን ይቐኒለይ ኣብ ጀርመን ሕብራት መንግስታት ኣሜሪካን ኣውስትራልያን ዝነብሩ ዜጋታት ዝተፈላለየ መደባት ህዝባዊ ዲፕሎማሲ ኣሰላሲሎም ሃገራዊ ሽማግለ ጀርመን ናይ 2 ዓመት ንጥፈታቱ ንምግምጋም ብ9 ሰነ ኣብ ከተማ ፍራንክፈርት ኣብ ዘቃኑ ኣኼባ ንንጥፈታቱ ዝድርዕ ውሳነታትን ለቦታትን ኣሕሊፉ
ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ በጀርመን አቶ ዮሐንስ ወልዱ ሃገራዊ ሽማግሌ ንቕሓት ዜጋታት ኣብ ሃገራዊ ጉዳያት ብምብራኽ ኣበርክቶም ንምዕዛዝ ንዘካይዶ ጻዕሪ ብምጓስ መደባቱ ንምድንፋዕ ደገፍ ኤምባሲ ከም ዘይፍለዮ ኣረጋጊጹ أبو مبرت شماغل دكتور تسفاي عبللم بغيدو بتساتفنتن أبركتون زيغاتات بحفشة هاقراويان ودابتات دما بفلاي تلوخون ايتو ودابه بصبوغ إكايات كم زل تغيسو أب مساي زيادة من إسيات زساتف نتفتاتو كم زكايت غليسو بتمسسالي ودابه من إسيات زباو جنبار نديمقراطين فتحن چنفر جرمان بخلتن سلستن سنة أب كتما فرانكفرت أب زكايدو قباي حفش أو صبصاب دحر مقراب نغلط عمتات التمرحو حدث أكاديت أكال مريسو إرتراويان نبرتي كتما كلنن كبابيان بوغنوم بسلست السنة بممحدارتا كتما أبستو الدبي عمتاوي بهلاو فستيفال نبهلز بإرترازن صبارغ تريزماو سقاتتا قرم زوغلح كمون أبسنيتن مكبارن استسرته حدنا تزبي إرتراز زرق مساندوتات كم زغربو كابتي بوتاز بصحن حبريتان السيرو إذا كم زيلن كله أبلات ودابتات زباو جنبار نديمقراطين فتحن هاجراو محبر دكنستي إرتران أب دوباو زو حبرات من قصات أمريكا أب محيال عقمي ودابتاتو من مدنفع بركتو أب تزوبات زنور زيغاتات أب هاجراو مدباتن زتكور عودو زته بعصرت السنة أب كتما دالاس تكساس أكايدام أبتي كاب دالاس هيستن نيو أورليانسن زمس وكالتي زي تساتفو عودو زته 250 إلكترونيكاوي منببتي تبركيتو بخلوغن تغلالو قنصل إرترا أب أستراليا أتو محاري تفسته نأكايرتو ودابه زباو جنبار نديمقراطين فتحنا بكتمتات برزن برزبانن نهلو كنتات هاجرنا كمون قنصلاوي أقلو للزملكات مبره كم زهابن بزعبات تقبار مدبات زتا كم زكايدن كابتي بوتاز بزحنا حبريتا أفليتو أب نوزوبا سلع بحفشة أبتن محدق زبالة من محدارات كباب دما بفلاي زلو زرقحة تمرت بمقمقام عدلات تمرتن مسفح زعلم أخيبا أبركب تخايدوم حلف جنفر مينستر تمرت زوبا قاش بارك أبزم محلالو فمالختي ممهران أبتن الزوبا زلو جغرافيا وفلين نزفت أرونا مكساس أغمات حتراتات مسالة تمرتن بب مدروخ كم زفتح تجنزيبهم زيقاتات تخفيت اللهم زولو ناي تمرت عدل بقبو لخط قوملو أبرتي عمك صرحو أتحساسيبهم نسوا السيخو المسرح ممهارن مستمهارن بعلتاز تصالو ناي تحت أرض المسالة عتاتن حزرتاتن من ملا تساتفو حفرة السب كبل توقعون زتسكموا رزين حلفنت بمجنزاب كساب الحق قبابتات إنه توقعزو يمهرن نقحات حفرة السب نمبرخ قوسقوساتي كايدون كم زلو استقاس ممهران بوغنوم أبتنو الزواج زلو ناي مقعزان من رخابتات شجرات أقل وخو قبرون لأزخاخيرام إذا كم زيلم كلهم من سيات خفيت لهم نزولو ناي تمرتن مويان عدلات بقبو تتأكيمهم نفسهم كما عبلون مزايم كوحسن كتسعرو أما حدارتن الصبا مسوكلت من سيات أبز قبرو ركبات حساسي بوم زلو حترتات باب مدرخ كم زمالا صنعمت ألا ناز بلت أما حداري تواجد زلو عدلات تمرت بغل نسمت سلا زي كونه من سيات تساتفهم كعزوزن كساب العلوات كالات تمرت قطولون تلابيوم تساتفت بوغونهم سالاست خايدة قوسقوساتن استخفت لهم عدلاتن أقداسن تمرت مويان كجنزوبو خمز بوغع بمتكاس إن تزناقو تمكراتاتهم زلو وطلو ما أكل كنت ألم تويعام هماديج انفر زوباقاش باركا أودا دبو بمسفح حساي لمدتات هم مقلاسن عقمتا دك أنستيو كبا مبالن أبرتيو يسارح كم زلو قليتو أب كتما بارونتو أب استقايد قمقام أم حيال ودابتاتن مسفح زرقحن محبر ممهر دك أنستيون من رقاز قصالنتانن تساتفو دك أنستيون محبراون تفتات محيال كتابان أفراينتن دك أنستيون كالن زعباتات بسفح تزريب اللون حلافيت جنفر أبزهابوتو مبرهي أبسراح زقاتون بدوهتاتن حسراتاتن مفتاح بمحبر استوستو تبقصوتاتن استعام مسرحاتن دحر مقلاس ودابي بسفح كسرحلو محبر غطباو شقرات دك أنستيون مقلال أبركتو انزع بيار البايتان مفتارن أبرتي عنك سرحة التحساسي بام بريزيدنت هاماد إدما تقبارنات معنتن نابدك أنستيو زغون عمدبات أب النقحات سفح ودابن عزوز تساتفون دك أنستيو كمز مركوس بمحبار نمن سياد زغون عند فتات كحيلو خمز قبا اسميرات اللون أب نوزوبا مقولو أبشد شم محدارات كبابي مرجع محدرتي أكايت سرحن أنا بابر تعدن تخايدو علامات مرجع نتما بسرح زيت أنحب متكا هزب زحش من محدراوي أقل قلوت زرخبرلو بايتان متتحكم زخونا زحبرة أما حدارت نوزوبا تم حدث تتمرتو رزنة تسكي ممزلو وحلفنة تجنزيبهم بإمنة توفاينة كسرحو أزخاخيرهم زتمرتو أما حدرتن أكايت سرحن بقديهم نهزبهم بغن عنا خقل قلو أبرتيهم كم سرحو أرقاقيتهم
ኣብ ንዞባ ሃበሮ ማሕበራዊ ኣገልግሎታት ንምስፋሕ ምጥርናፍ ዓድታት ክድፍኣሉ ጻውዒት ቀሪቦም بمسارات كم مدبر عنا هابروس ترخب حبريتا كرت مريت نوزوان زي مترنافن أبزرقحنا أربوت انتكالات عنا تأجمع سلازفتر هزبيا أقلقلت عنا نخركب كاب حاموشك ساب 34 كيلومتر كقعزي قدر كم زلو عبرهم أبتن راح تأزلون عدتات مزرت القعتا سراقول شلحاتن انبهران تكالات عنا مسرح عزي كبيدن أبحاتير اوان كتكبر سلازي كيلن سلازوخانة تزحش عماراتي ما أكلاي بوتا بممرات مترناف سلازوخانة من محدارات لعلت أمتك هبوت أوعو عبتون الزبا حنت ما أكلت عنان سلسة مدبرات عنان عب فلفلة هابروت عدا أف عيون عريتين كم زلوا أبتن راح كزلون عدتات هابروت ألم قارعو بالن قالتن دما موياين بمنقصاص أقول قلت كم زوهاب كفلت تخايلو اللوم أفلتون نقحاتن حبرة سب أبتعنا ومدايكم نمبال بزكاية تعري أبتكالات عنا نيزا حرسا عدتات قطرين نابرها كم زمتا أب قدامي ربعي نيزا عمد دما بعصر شمونت ميتاويت كم زعبي أتحبريتا ينتصر ኣብ ዞባ አንሰባ ሰጋም ባርኖስ ቀውዕን ንምቁፅጻር ሚኒስትሪ ሕርሻ ምስ መሻርክቱ አካላትን ሓረስቶትን ተዋሃሂዱ ዘካይዶ ዘሎ ስራሕ እወታዊ ውጽኢት ይርከቦ ከም ዘሎ ተገሊጹ ካብ ጨንፈር ሚኒስትር ሕርሻ ዝተረኸበ ሓበሬታ ተርእዮ ሰጋም ባርኖስ ቀውዕ ቅድሚ ምኽሳቱ ብዛዕባ ባህርያቱ ተመሳሳልነቱ ምስ ካልኦት ባልዓት ከምኡውን ዘጥቋም ዘራእትን ዝጠፍኣሉ ኣገባባትን ብተንቀሳቐስን ደረቕን ስእሊ ተሰኒዩ ንሓረስቶት ዝተዋህበ ሓበሬታዊ ኣስተምህሮ ምስ ተረኣየ ቅልጡፍን ኣድማዕን መልሰ ግብሪ ክውሰድ ከም ዝሓገዘ ኣብርሂቡ ኣብቲ ዞባ ብዝተወስደ ቅልጡፍ ስግምቲ በቲ ባልዕ ዝተጠቃለለ 66 ሄክታር ዘራእቲ ምቅጻሉ ድማ መርኣያ ናይቲ ኣብ ሓረስቶት ሰሪጡ ዘሎ ንቕሓት ከም ዝኾነ በሪሁ ተርእዮ ትባልዕ ኣብዚ እዋን እዚ ኣዝዩ ከም ዘንቆልቆለ ዘነፀረተ ሓበሬታ ተረኺቡ ዘሎ ውጽኢት ምስ ሓደገኛ ባህር ናይቲ ባርኖስ ብምዝማድ ዘዛን ስለ ዘይኮነ ሓረስቶትን ክኢላታትን ክራማት ኣብ ግምት ዘእተወ ምክትታልን ጻዕርን ከዛይዱ ሓረስቶት ድማ ብፍላይ ምቅያራ ዝርእቲ ከዘውትሩ ከምኡውን ዓሚቆምን ርሕቀት ሓልዮምን ክዘርኡ ኣዘኻኺሩ ብኻልእ ወገን ኣብ ንእስ ዞባ ዓዲ ቀይሕ ብልጫና ጠቓማን ባህርያዊ ድኹዑ ከምኡውን ኣበርክቱ ኣብ ምስሳን እቶታውነትን ዝምልከት ብግብርን ክልሳ ሓሳብ ዝተሰነየ ስልጠና ንኣብነታውያን ሓረስቶት ተዋሂቡ እቲ ስልጠና ብቆንዱ ባህርያዊ ድኹዑ ንምድላው ኣብ ዘድሊ ቀረባትን ኣገባብ ኣሰራርሑን ዘተኮረ ኮይኑ ሓረስቶት ረብሓታቱ ተገንዚቦም ዝያዳ ኣተኩሮ ሂቦም ከዘውትርዎ ዝዓለመ እዩ ኣብቲ ኣጋጣሚ ባህርያዊ ድኹዕን ፍርያምነት መሬት ኮነ ምህርቲ ካብ ዘመናዊ ድኹዕ ዝያዳ ብልጫ ከም ዘለዎ ክሕበር እንከሎ ብቐሊሉ ካብ ቀልቀል እንስሳታትን ጉሓፍን ክዳሎ ዝኽእል ብምዃኑ ሓረስቶት ቀዳማይ ምርጫኦም ክገብርዎ መተሓሳሰብ ቀሪቡ ክቡራት ተዓዘብትና ስዒቡ ዝቐርብ ኣብ ውሽጢ ሰሙን ካብ ዝነበሩ ዓበይቲ ኣህጉራዊ ፍጻሜታት ክኸውን ሕጂ እውን ደጊምና ንምክትታልኩም ብኽብሪ ንዕድም بريزيدنت أمريكا دونالد ترامبن بريزيدنت سمين كوريا كيم جونغ أونن بعثة 3 سنة أب سنغافور ركبا كايدوم أبزن فلما جزية جز نجز زتخايدن بزيكا ترجمتي كالوث زي تساتفون نربعن حد دقائق طراي زغط ركب كلتيم بريزيدنتات قلولا وحاوس دسيت كوريا بالسلام مفتحن نتزوبا كاب نيكولاس صور ناسا مقبارن زبل نطرثات أبزركبو التغلالي السند كم زختمو مع كانت زينا حبيران كلتيوم مرحتي دحرتي نبينهم زكايد وقت تاو ركب لعلوات سبسلطان استساتفو توسخي ركبونا كايدام بريزيدنت ترامب أبزهبو مجلسي اتي ركب لعلى تسبيت عوت من بارو بمحبر نزندنا كلتينا هاجرات صبوق أنفت كتحزو مقارن بمهمات أبز درجازين مبصاح تشاينا دوب كوريا جابان سنغافورن نزغبرو أبركتو مقويسو بتي ركب عقبته زغلص بريزيدنت كيم جونغ اون بوغانو نيكلاساوي قلولا وحاوس دسيت كوريا بالسلام نمعراف اقداس قمت كم زخونه بمتكاس عالم اقداس لوط كثر مخانه حبير الله بمسرت استخايد زررب سمين كوريا نزلوا قندي مفتن ميسايل ماكل كتعنو مخانه تجلص انكلا أمريكا بوغانات تا سمين كوريا كتوحس قال كوانتا اتوت اتي ابلع سمين كوريا صنع زل قدثات جن كم زلوا كغصل مخانه افليطام إذا كم زيلن كله دوب كوريا، جابان، تشاينا، روسيان كموسيت نايتك التوركب نستخدم أتقال السند زلون دقف قليل سنة الله بتمسس على دقفوز قلت سود بحبراتها قرات أمر الجاز استبس حسب معجام كبركت دلو مخانو بمن قدي والناس حفيو أنطونيو غوتيريز الرقاقي الله
بريزيدنت حسن روحاني سممع نيكولاساو مدبات إيران نموحاس روسيا تتعوتو نزلا ترى موجيسو بريزيدنت روحاني زحبره غون تاب تشاينا استقانا عامتها وعلى مرحة أبلات هاجرات ودب متحوار شانغاي مس بريزيدنت فلاديمير بوتين أبزا كايدو ركبيوم منغست روسيا من محدار بريزيدنت دونالد ترامب كابت سممع بمسحاون زرعي تقاومو بعدنا عود زغلت بريزيدنت روحاني نقطالنت سممع تعارو كحيل تصويعوم أبت نيكولاساو مدبات إيران بزملكت أب كتشن عسد حامشتن سبت هاجرا وعلز فرنمت روسيا كخبر كتصوع مزن حيفلت يخون مبر أمريكا كابت سممع مسحابان قبل على إيران تصدقوا زل حدث إجاراتاتن نتوع لعب حدقا كأتوا كم زخلتن تنسقاتهم يقلتهم بسقوم ستات أمريكا استوطعت إيران نكاتو زنبرت متن ممعبال يورانيم كتعبيو مخانيات تنقزلام اتسممع إيران نيكولاساو نتفتاتا كتوقدلو قبل على تصنع إجارة دما كل عالز بالنتفتات يركبو من محدار بريزيدنت دونالد ترامب قبل على روسيا توسخ إجارة كم زتنعة صحافي كفل جمجة أمريكا ستيفن مونيتشن أفليتهم نسو عم مجلتيو إذا حدش إجرا بقندو أنصار أمريكان مشارختان متقعد سايبر ككاير مسراويتن تكالات تان روسيا نستحقاقزات تكالاتن والكسباتن إلى ما زجبر مخانو حبيرو بمسرز إجرا أبانكتات أمريكا زولو حسابات نايزوم روسياوانن تكالات والكسباتن كم زدسكل زيكاتاتن تكالاتن أمريكا دمام ساعتهم أبزخون النقداو نتفتات كساتفو خمزي فكرلهم تفليت الله هجرات معراب روسيا أبقلولاو يوكرين إد كم زلوا بموقاس قبل علقات رقاقام إجراتات كم زتنا روسياون تماطات عن ملسا قبر كتبالو كم تنحت سبسابات يملكتو كم سعبين نايزز زمدناتن حاقراتن روسيان النازحت لخم زمتا نايك أربات عزبتي يتاسو حافشاوي بايتو حبرات هاجرات إسرائيل قبل البرجس فلسطينيين حيل برت بمتقامة كونينوا اتبايتو بعصر 3 سنة بزكايدو على إسرائيل قبل علي تقاومهم زسمعو زنبرو زي عطقات فلسطينيين حيل برت كم تتقمت مقلاز تحرم خنانو وانا صحفي حبرات هاجرات أنتونيو غوتيريز أبتي إسرائيل قوبيتا حيزاتو زلا مريت فلسطين أهقراونا يمحلاو دحنا تاقباب نمفتار زخ الميلا كم زهلو كرقاقز تمحسين اللهم نتحفشاو بايتو زحلوفونا يكونني وساني 120 هاجرات كدقوفهم كلوا 4 تقايمونو 45 دما دمص كاب مهاب كم تقطبا تغليصو ازي قياد زي كونه غنكا بوليتيكاو ميزان زلو وساني حفشاو بايتو حبرات هاجرات كاوش متقازان ابرغ اسرائيلاوያን ዝነብሩሉ ከባቢታት ንዝተተኮሰ ሮኬታቱን ክኽንኖን ከሎ ንወሽ መትቃዛን ዝቆጻጸር ሐማስ ግን አይጠቀሶን አሜሪካ እቲ ውሳኔ ንሐማስ ብዘይ ምጥቃሱ ክትነቅፎን ከላ እስራኤል በወገና ተነቲ ውሳኔ ዝደገፋ ሃገራት ንሐማስ ከም ዝደገፋ ጌራ ከም ተቆጽርያ አፍሊጣ ዘላ ካብ 30 መጋቢት 2018 ንወሽ መትቃዛ ምስ እስራኤል ኣብ ዘራኽብ ዶባት ሓይልታት ጸጥታ እስራኤል ተቃውሞታት ፍልስጤማውያን ንምብታም ዝተኮሱ ወጥያይት 120 ፍልስጤማውያን ከም ተቀትሉን ኣማይት ካልኦት ከም ዝቆሰሉን ይፍለጥ ከም ሳዕቤን ናይዚ እስራኤል ሰፊሓ ህጉራዊ ተቃውሞ እኳ እንተገጠማ እቶም ብሓይልታት ጸጥታ ዝተቀትሉ ዕጡቃት ምንባሮም ብምሕባር ጸጥታ ዶባታ ንምሕላው ዝወሰደቶ ስጉምቲ ምዃንያ ትምጉት እስራኤል ኣብ ልዕሊ ነበርቲ ወሽመጥ ቃዛን ምዕራባዊ ገማግምን ብዘካየዶ ተመጥቃዕታት ክትኩነን ኣብ መጻኢ ተካይዶ ተመሳሳሊ ስጉምቲ ከይህሉን ዝጽውዕ ብክልተ ሰነ ብኩዌት ዝረቐቐ እማመ ባይቶ ጸጥታ ኣሜሪካ ናይ ቆፊ መሰላት ተጠቒማ ከም ዝዓገተቶ ዝዝከር እዩ ውድብ ሕብራት ሃገራት ኣብ ሶርያዊት ኣውራጃ ኢድሊብ ተኸሲቱ ብዘሎ ጸጥታዊ ቅልውላው ክወርድ ዝኽእል ሰብኣዊ ክሳራ ከም ዘስከኦ ክገልጽ እንከሎ ኣብ ሪፓብሊክ ማእከላይ ኣፍሪቃ ዕጡቃት ሓይልታት ኣብ ልዕሊ ትካላት ጥዕና ንዘካይድዎ ዘለዉ መጥቃዕትታት ድማ ኮኒኑ ሰራዊት መንግስት ሶርያ ነታ ኣብ ትሕቲ ዕጡቃት ተቃውምቲ ዘላ ኣውራጃ ንምቁፅጻር መጥቃዕትታት የካይድ ከም ዘሎ በዚ ድማ 2.5 ሚልዮን ነበርቲ ኣብ ሓደጋ ክወድቁ ከም ዝኽእሉ እቲ ውድብ ኣብ ዘውፅኦ መግለፂ ኣጠንቂቑ ንምብራኣዊ ቁጣ ካብ ዕጡቃት ንምምዛዕ ኣብ ዝተኻየደ ውግእ ህይወት ብዙሓት ሰላማውያን ሰባት ከም ዝጠፍአ ጸብጻባት የረድኡ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ኣውራጃ ኢድሊብ ብዝተኻየደ ፈጻሚ ዘይተፈልጠ ደብዳብ ብውሕዱ 44 በርጌስ ከም ተቐትሉ ኣይርስዕን 7 ዓመት ኣውጢሩ ዘሎ ቅልውላው ሶርያ በሰላም ንምዕራፍ ዝተኻየደ ዘባውን ኣህግራዊ ጻዕርታት ዛጊት ዝጥቀስ ውፅኢት ስለዘይምፀ ሰብኣውን ማሕበረ ቁጠባውን ክሳራታት እናወሰኸ ከም ዝመፀ ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ውድብ ሕብራት ሃገራት ኣብ ሪፓብሊክ ማእከላይ ኣፍሪካ ዕጡቃት ሓይልታት ኣብ ልዕሊ ትካላት ጥዕና ንዘካይድዎ ዘለዉ ተኸታታሊ መጥቃዕትታት ኮኒኑ
ኣብዚ ሓለፈ ሳምንታት ኣብ ሰፊሕ ክፋላት ሃገር ብሓፈሻ ማእከል ግጭት ኮይና ዘላ ከተማ ባምባሪ ድማ ብፍላይ ኣብ ልዕሊ ትካላት ጥዕና መጥቃዕትን ራስያን ከም እተፈጸመ ዝገለጸት ውድብ ብዘይ ቅድመ ኩነት ደው ክብል ጸዊዑ ካብ ወርሒ ጥሪ 2017 ኣትሒዙ ኣብ ሪፓብሊክ ማእከላይ ኣፍሪቃ ብዝካየድ ዘሎ ሃይማኖታውን ቀቢላውን መልክዕ ዝሓዘ ቀጻሊ ግጭት ቁጥሪ ተመዛበልትን ዝስደዱን ብልዕሊ 70 ሚእታዊት ከም ዝዛየዱ ጸብጻባት ሕቡራት ሃገራት ዘመልክት ማዓስከራት እውን ቀንዲ ዕላማ ናይቲ መጥቃዕትታት ኮይኑ ከም ዘሎ ዘመልክት ሕቡራት ሃገራት ኣብ ዝሓለፈ ወርሒ ግንቦት ጥራይ ኣብ ልዕሊ 9 ብኡ ዝመሓደር ማዓስከራት መጥቃዕቲ ከም እተፈጸመ የነጽር ነዚ ሰሙን ኣዳሊናዮ ዝነበርና ትሕዝቶ መደብና እዚ ክትከታተልዎ ፀናሕኩም ነይሩ ዝኸበርኩም ተዓዘብትና ዝመጽእ ዘሎ ሰሙን ኣብ ተመሳሳሊ ሰዓት ክኸውን ምረኸብና ክሳብ ሽዑ ብሩኽ ቀነ